السلام عليكم ورحمة الله وبركاته. ميشا وحان كويستا نص دجاج اي وحاروها دجاج كا انان كاليكو مسلوق بي كليلا قلايد كسو شبطي كسو كرصدي بسم الله على بركة الله وحاكو شبطي مسلوقة كاليقايا اما بياكو كرينايا مسلوقو حاكوضو ما شاء الله تبارك الله اصحابتا الى السعودة ما انتو حاكرينايا سينيت بطاطس دجاج كي بعد ما اوصوبت بضي وسق ذاك قاضايا اما ريم كاكا قاضايا دجاج مسلوقة كديقاي وحوم قدرهايو ينو يعني يبسل هذا بس ما شاء الله تبارك الله هدون اللفها كعنتا اغا جرجرنايا مركا كقاضي او يبسل هذاي ان واجيدين ما شاء الله ان وسقد دمع كقاضي ماشا محاك سو ديار صدي ان باميو كوسو ان ملفوف كبسر علين شبط يو كزبرة أو فريزن إيه كل فريزن واي أما متلج واي كل وقت إن ماشي أنا محاي يقضي أرسن أفرح ببطاطا وين وروريكا وصو جرتي بهارات مشكلة بهارات كاري أو كلال فلفل أبيض يماجي ماشي إيالو لبا حبة كروت أنا وصو هوشتي زينيت بطاطا سمينا إن شاء الله أو مقلوبة عمل مرك زينيت دافور ميس أكو سمي سنايا ما شاء الله تبارك الله مرة زينيت دام بطاطس كي بنات بروبيا waxyaabaha laga sameeyo hadaa hilib mafruum ku sameysan karto wax iska basiit ah karoot gurgoono yeela hadaa reer qudaar ahayn qudaarta saana u sameeyneysa ilmaha ku cunaan hadaa wixii oo dhan waa ku shubaaya macaltoontii macal kabsar caleenti wixii dhan hal mar isku la shubaaya in waa ku baabiinaya maxaal laha qudaarta saliida kula shiilay basasha hadaa ilmaha ma dareemayaan ilmaha hadii jir qudaar ma cunaan waa ogtihiin marka ma sha Allah tabaarakallah أصحابتنا ويجعلانا يسا ما شاء الله بردهم في عنا يسيني بوهارات أكو دراي بوهارات لدع السينا يواي كاري كوليل يواي بحاك سوق دن كرتا عطاركا بطاتيكي ديكسيان كو دبويا وجيدين حالة دا عشان إنو أفسليد أفوفو فنفنينين ويقا حلابين بودقاس كي إدر بيقا مارك واكنا ما شاء الله تبارك الله مارك حالة ماشا سئي مريسو لنعي كالاتو حا إيوغو شيل مايو خضارتيا إيوغو شيل مايسو خضارت دبكو أوقابين آيا markay isku shiilmad doorada ilaan gooni ah oo kariye hadaa lacal mafruum ku sameeyneysidne waxa waa sugeysa asagana saasa u sameeyney waa kana hada dooradii lafaha ka soo jarjiray gacanta ag soo hol holay waa ka soo jarjirtay wixii lafa lafay waa iska bixiyay qudaartina waxay isku noqotay oo isku tirantay waan ku shubay maasha Allah in ciyaalkana jirku way u galeysa qofkan qudaar jecleen waa u galay maasha Allah tabaarakallah wixii dhadhanay ku yeelanayaan qudaar ay noocna waa ku darsatay mana la dareemin mana laga karahsanayo marka saas iskuugu shiilay intii dujaajkii iyo qudaartii aan tartiib iskuugu shiilay karootadii aan ku darayaa waa isku shiilaya bardo marka daboolkeeda u dhiibayaa wax yar sugayaa maasha Allah tabaarakallah ila ay karootada wax yar miskoot iga noqoto Umi Axmed waxayna leedahay siinid bataatis oo maasha Allah bil furun aha sameeyneena bashamel yar ku sameeynaaya oo mar ay ka dhaceyso daboolkeeda u dhiib waa u jeedin kusoo dhawaada in leedahay maasha Allah waa ujeedin xaaladeed meeshii noo mareyso maasha Allah in biihi waa ka dhamaadeen dabka uma dheereynin ma fiicna in la isbara dabka in aan la dheereeyo cuntada way digsi uu ka halaabaa dabkan cuntadan dhadhankeeda waa ka bedelma marka maasha Allah waa dhameystay inta waxaa diyaar iigu ah hadda qudaartii aan soo karsaday bataatigina waan soo dubtay maasha Allah tabaarakallah waxaan haystaa culba oo qishta ah meeshan ku haysta قشطة عادي قشطة ده بس بوسة ده لو قدره إن وقص مايونيز أنت كهستا وقدر عيا لبقى أنت أو مايونيز أقدر عيا برضو ما شاء الله تبارك الله إن وحسين إسا رضان حسين إسا ما شاء الله هدا أربين مايونيز جبنة أقدر سنكرتا لكن أنا وحاب أقدر أيبوك إن قشطة أقدر أي قشطة ده سكر ملهم ما شاء الله كتشبع أقدر أي إن بزباس بهارات كأن كدرى كاري أو وح كلال إيه هذا كاري كلال هي سنين وح وح كدر كرتا بزباس أو كلال إيه وهذا سان وكلا تصير شطة ذا وكلا بيحي واسكو قصي وادي أرصدي سنين ديا هذا بتاتي كر رستينا يا وإيه بسلي هاي وح عسمينا عندنا وحير أو دب كربا لواي إن لك دودية للربا بتاتي جو إيه بسلي هاي خفيف خفيف أو جري إن قليل لما كديجن إن واسكو دعسيني ها سكران ما شاء الله marka asxaabta saasa ur rasteenaya ma sha Allah tabaarak Allah daruri ma aha siiniyad furmeysa hadaartid bayrik iska ku sameyn karta hadaartid warqad zibda
سينيد دب ما مرنين سليد لأن بطاطي سليد ولي وجيد ده أنت كسو ترتري كرواك سو ترتري بطاطي مقلي وأسك تقانا حالة ديسة ساني أطالة ما شاء الله تكتيك إيه مسكح لي ربطة وح والبو خلطة دي أو دجاج كا جبنة دي مايونيز كي وحدن وإي ديار أصحابتا وأكسا كل وقت شبايا لأن عيدنا ما كبي حيس أو بطاطي كا كحيق حيقان مركو وجيدين سانا أسمي ما شاء الله أم أحمد وحين ذا ليه هاي بالهنا والشفا مرة حرفيا مرة لذيذ جدا وما بطاطي كان وحيا بقرقينا لقاه لنا واي قف قري كستو أو صومالي ولقاه لنا خضار هدا جعشهاي أو كدر تد وكاسة هدا جعلنا سان هدا أسميسد مرة قدار إنا عمجد أم إلمه أكرشد واجعلان دونتا بطاطي بناك بح بح سناي وكسو لا لا بايا إن بشميل أنا كورك أغشو بدونا هدارتد إن بشميل إي جبنة كشو بكرتا هدارت الجبنة كلي يدا كشو بكرتا أنا بشميل أكشو بنايا ما شاء الله ساسا بطاطي كور أغر رستين آيا وحي تاك تاقناي نساسا أصول لا بايا ما شاء الله سيني دام حين قنسا وحقروح بدن معان بدن oo masha Allah leeski heli kariin ku soo dhawaada in leedahay meesha waxa igu diyaarsan qaanda nushe ah iyo qaanda oo maxallaha bur ah ee laba qaanda caana isku qasay oo isku walaaqay qabowga ku walaaqay marka holeeto marka qabow ku waraaqo marka sadabka saaranaya asxaabti la socday in leedahay oo maxmed masha Allah xaaladan laga mahili ma laga sheekeyn karo siiniyada qudarta asmiin aadi oo araf badan tahay buharaad kaariya ku daray عرفت هذا ملك شيء كان كرماش على لذيذ جدا بيحيو لأن مركي حال تسان أي يجو مريسو إن مرك أسيفي عن سكوك سو خصي إن بيحيو لما حان كدر سنايا لبقى عنده قشطة كدرايا هدارت الجبنة وكدر كرتا أنا قشطة هاي ستا كدر سنايا وأسكول الله بايا وأسكول الله بايا مرك أسيفي عن سكول حقاده وتقريبا قوام كذا سان وكلت أي نقطة إن سيني ديواتنا واقرية خلطة ديورن واقرية بطاطي كانوا إيه بسلي هاي وأركتين وأكل شباي عليه بس إن نشها أما وران كذا سا كوسكوس إيه أما تكتلات إيه جاي يلنين خبوا وأكل لبي ما شاء الله وإسقاب سنة ساسينية ترى ما يسهي سنة ضروري ما هن إنا بشميل كشبتيد حتى جبني أما قشت كل جت خلات كل شيء جديد أو كشبتيد حتى يجيبنا مزرال وإسقاب سنة مركا إن قلطة جودها كجرت ويقين تهاي وأرك تهاي وحن كشوب وحن كريم أما قشطة كشوب أي مايونيز بعد ما أفرن دي جلية حال ده ساسة نقطةي وأسوقي ساحة وقع إلى عك قبودو هذه أقول شهاي سد باست بشميلة ذا كليته وان سوقي عبارة ان سوقي ما شاء الله تبارك الله حال ده سانة مريسا إن ما شاء الله سيني ده وحير مدي جيسة أقف في جنايا بعدين كرة وقاضايا ما شاء الله صلاة على رسول الله سانة اسكو هي ستا سينية بطاطسكا مرة حرفيا وجدا مرة شكل جيدة طعمية ما يمزح لذيذ جدا لايك الشير كومنتيك ايدن كهلا اذا ليه ام احمد حالة دان حالة شيكين كرماء هن وجدين ما شاء الله تبارك الله كسوء دوادة اذا ليه ده هاي مركة قالب كسحن كيسا هوس صارن سيقلوك اوكسو دادادين اما ارماجدة او مدبقر كيسا صحنا كسي احردي وان جرايا ما شاء الله تبارك الله سينيدان هدا حفلة قبتي هدا با محلها عيالك حفلة لو سمينا يا مدرسة حفلة لو ربو هدي وحلق صوت البضاء تحفيد كو سمين كرتا مرة طعمي جيدا خرافي واي خرافي ما شاء الله تبارك الله ساسا وجرايا بعدين وإذن تصايا حالة ديسة مركواك الساني وطالا إذن ليذا أم أحمد انتي عنيس إلهي هاوداويو انتي براني سنة إلهي ها أفوضو ديو سينيات بطاطس او مرة خرافي او وجيدين شكل جيدا إشام معلن إذين إيه او لقد رقايا حتى أرق جيدا واكنا وانو قوي وانتو صايا ساسي اطالا شكل جيدا ما شاء الله تبارك الله خرافي جدا واي واسحنا نو صارا يا أصحابتا السيان وذر الدمينو لنا عن صلاة أكسو صارت ما شاء الله تبارك الله أي حبد لين إيه مرة إذن دهي ملك شيكين كرم الله ردن كيدي عرفت هذا ما شاء الله تبارك الله صلاة على رسول الله وأجيدين أصحابته سيد أطالع سيني دي بطاطس كا وكاسس إسكو هي ستا سيد بزبوس أو كليته أما باست بشاميل أو كليته وأنا إن سميس كيدن واسي إسك بسيد وآد بسيد وإيه مركوا كاسا حغير أن صلاة على نعيدك صو صارتي هوس بطاطي يا نجرو
dhaxda qudheen khaltadi ya ku jirto oo dujaajka iyo khudaarti oo dhan marka aad dhimisid mabi isdhahayst meeshaana baami ku jira ama koos ku jira ama cabbage ku jira misdhahayst wixii oo dhan waa isku tirmeen waana waxaana ku daray kareem ama waxaan ku daray qishto mayonnaise aa ku daray hadaartid mayonnaise ku iska dhaafi kartaa laakiin saliid ma marinin siiniyada basasha iyo khudaartana saliid yar inaan ku shiilayo waa arkayseen maasha allah tabaarakallah haddana waa idiin jiraaya ila dhadhamiye idin leedahay um axmed xaaladan maasha allah ansalaatadaada iyo jabkaada liinta ee ku cun waaye waa ka xaaladeeda se u taalaa marra way bislaatay aan ku dhahay habeenka sameeyey waa laga helay waa casho fudud oo aan culays ahayn khafiif ah waxa laga sameeyey ehna basiid ah maasha allah tabaarakallah adiga iyo maskaxdaada iyo tagtiigaada leh waaye liintaada ku miiro dhadhamiskiyaaba igu dharjiseen maasha allah tabaarakallah marka asxaabta waa kaasaha idin leeda um axmed like iyo sheerka commentaadka halayga soo shido anigana waa kan wixii fikrad ee waa idin haayaa maasha allah salaata can rasuulillah waa kana dhadhamis lebel taagan yahay bano waaba dhameeyey buuxii oo dhan gudaheeda saan u yaalaa salaata can rasuulillah sase isku heysataa saddexdii dabaq waa ujeediin maasha allah tabaarakallah bataatigiyo hoos ee khudaartiyo iyo khaltadiyo dhaxda eh haddana saxan kale oo waadix aan kusoo shubay waa ujeediin khaltadii kale ugu saddexeedna kor waaye um axmed waxay idin leedahay kusoo dhawaada siinin bataatis bilcawaafi.